السلام علیکم ویورز، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ویورز، تساں ݙیہدے پئے وے اپݨے پیارا بھرا فیض رسول کھوکھر، جیندا یوٹیوب چینل ہے گجرات والا کھوکھر۔ ٹھیک ہے ویورز، اساں آئے ودے ہیں محمود کوٹ شہر۔ دوست ہن، رشتہ دار ہن، میݙے کزن ہن، شہزاد بھائی ہونی، او ݙتی پئن سئیں انویٹیشن میاں ذیشان گرمانی صاحب کوں سئیں، جیڑھے سابقہ ایکس ایم پی اے ہن، تے ہݨ وی ماشاءاللہ موجودہ وقت وچ انشاءاللہ الیکشن تھی پیا اگر تاں ایم پی اے ضرور بݨے ویسن، جیڑھے آزاد امیدوار ہن ایں ٹائم، اور بالکل چٹے ݙینہہ کوں بݨ ویسن۔ ٹھیک ہے سئیں، ڄلدے پئے سئیں جناب دی انہاں نال ملاقات کرویندے ہیں تے سݨدے ہیں انہاں دا موٹو کیا ہے پاکستان دے بارے، اپݨی ایں حلقے دی عوام دے بارے۔ ویسے میاں صاحب ہک ٻہوں ہی وݙے باعزت گھرانے نال، نواب گھرانے نال تعلق رکھدن سئیں۔ میاں صاحب ہونی ہمیشہ ہی ہر غریب امیر دے نال بالکل ڈٹ کے ݙانگ چا کے کھڑدے ہوندن۔ میکوں زیادہ تاں کم کائنی پیا، ہک دفعہ میکوں کم پئے تے میاں صاحب ہونی ہک فون کیتے، اوکوں ݙو ڳالھیں کیتے نے تے تریجھی ڳالھ آکھی نے کہ میں خود ہاں۔ بس او میکوں ادھے گھنٹے the time ہئی، ادھے گھنٹے بعد میرا کم تھی ڳئے۔ ویسے وی ہر سیاسی، سماجی، ہر ایں اچ میاں صاحب ٻہوں اچھے لیڈر ہن۔ دعا کرو کہ اللہ تعالیٰ انہاں کوں ترقی نصیب کرے۔ تے ڄلدے پئے ہیں، انشاءاللہ اے پہنچے ودے ہیں دوستو۔ محمود کوٹ شہر ہے، ادھر ݙیکھو سئیں، گنے دا رش ہے سئیں۔ تے انشاءاللہ ہݨ ٹرالی کوں کراس کر ڄلدے ہیں تے تہاکوں ڄل کے ملوینے ہیں میاں صاحب نال۔ میاں صاحب وی پہنچݨ والے ہوسن تے کزن میݙے وی میݙے انتظار اچ ہن بے انتہا۔ تہاݙا بھرا میں کوئی 10 سال نوکری کیتی اس پولیس دی، تے حالے تک کوئی میں بچائی ودے ہیں، یہ نکڑے مکڑے۔ باقی اللہ خیر کرے، کوئی دعا کیتی کرو دوستو۔ سبسکرائب تے تساں کرنا کائنی، تہاکوں آکھ آکھ تھک پواں بھاویں۔ اوئے میاں، مہربانی کیتی کرو، کشا نہیں تھیندا جیڑھی۔ اچھا، ہک دفعہ میں کر کے سبسکرائب والے بٹن تے ݙیکھو ہاں، کوئی انگل سڑدی ہے کہ نہ ہو، یا کشا کوئی ہو جے، کشا کوئی اندرون محسوس تھیوے تہاکوں بھئی، ہاں بھئی، اے کرݨ نال تھی میکوں اے تکلیف تھئی۔ اوئے میاں، کر گھنو، کوئی ہتھ نیوے لائندے تے پیر لاؤ چا اتے سبسکرائب والے بٹن تے، ناراض نہ تھیوو۔ بہرحال، اے محمود کوٹ شہر کراس کیتی وینے اسیں، اے رستے دے وچ ہے، انشاءاللہ تہاکوں ڄل کے ملوینے میاں ذیشان صاحب نال۔ ول اڳلی ڳالھ اتھائیں۔ بس ہݨ چلدی پئی ہے۔ تصویر تے کلک کر کے تصویر بݨائی۔ جو کر گھنسی۔ ویسے میاں صاحب میری ملاقات جناب نال ہوندی ہے۔ وس بستی دے لوگ وی۔ تے جناب نال ساری محبت جناب دا اعلان۔ تہاݙی مہربانی ہے سر، جو حوصلہ افزائی پئے کریندے ہو۔ تے ہک دفعہ جناب دے اساں نہیں آندے پئے تے رستے دے وچ روڈ، یار روڈ کیویں بچ ڳئی ہے، روڈ نہ بچݨی چاہیدی ہے۔ پر میں کوں خواہش ہا کہ بچ ڳئی ہے۔ تے میں کوں لڳدے روڈ دے نصیب چنڳے ہیں جو انہاں مبارکاں۔ اللہ آمین۔ اللہ آمین۔ اتھاں میں کھڑ ذرا فوٹو بݨوا کے ݙے۔ سادہ تے ٹائم پنݨے والی کار ساری جوہار تک ودا رہا۔ ولاگ اصلی آندے تمہارے۔